طاہر امام زادہ ہلال ابن علی فرزند بلا فصل امیر المومنین علی ابن ابی طالب آپ امیر المومنین کے بیٹے ہیں اور امام حسین امام حسن مجتبیٰ علیہ الصلوۃ والسلام عباس علمدار کے بھائی ہیں، ان کی بارگاہ میں ہم داخل ہوئے ہیں۔ صلی اللہ محمد و آل محمد، السلام علیکم محمد و آل محمد و اجل فرج۔ حرم مطہر آقا ہلال ابن علی پڑھتے قربۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بإذن رسول بإذن اللہ وإذن رسول بإذن خلفاء أدخل هذا البيت وكونوا ملائكة الله أواني وكونوا أنصاري حتى أدخل هذه الروضة المباركة وعد الله بفنون الدعوة وأعترف لله بالعبودية وللنبي والأئمة بالطاعة۔ رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق وجعل لي من لدنك سلطانا نصيرا۔ بسم الله وبالله وبسم الله خبير الله وعلى ملة رسول الله۔ اشهد ان لا اله الا الله وحده لا شريك له، اشهد ان محمدا عبده ورسوله وان عليا ولي الله۔ اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم۔ زیارت حضرت ہلال ابن علی علیہ الصلوۃ والسلام پڑھتے ہیں قربۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علی محمد ابن عبد اللہ خاتم النبیین، السلام علی علی امیر المومنین، السلام علی فاطمۃ الزہرا سیدۃ نساء العالمین، السلام علی خدیجۃ الکبریٰ ام المؤمنین، السلام علی الامامین الحمامین الحسن والحسین سید شباب اہل الجنت اجمعین، السلام علی النفوس الفاخرہ بحور العلوم الذاخرہ وشفائی فی الآخرہ اولیائی اندعوذ الروح للنظام الناخرہ ائمۃ الخلق وولاۃ الحق۔ السلام علیک ایوہ الہلال المنیر السید السعید الشخص الکریم الطاہر الکریم۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، اشہد ان محمدا عبدہ ورسولہ، واشہد ان علی سلام اللہ علیہ ولی مجتبی وان الائمۃ فی ولدہ من ولدہ الى یوم الدین علم ذلک علم الیقین ونحن لذلک معتقدون وفی نصرہم مجتہدون۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہم صلی علی محمد وعلى محمد وعجل فرجہم وسہل مخرجہم وارزقنا شفاعتہم ورحمنا بہم یا ارحم الراحمین۔ اللہم صلی علی محمد، اللہم تعالی بسرائرنا فصلها انت عالم بمهماتنا فقفها انت عالم بحوائجنا فقفها یا کافی المهمات یا قاضی الحاجات برحمتک یا ارحم الراحمین۔ اللہم صلی علی محمد وعلى محمد وعجل فرجہم وسہل مخرجہم، صلی علی محمد محمد وعجل فرجہم۔